بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی چونکہ RCDC والا والنٹری اتکگاں ادا مئے کرا کورونا ءِ بابت ءَ لہتیں گپ ءُ تران ءِ واسطہ، ءُ مرچی ما عوام ءَ را ءُ مردماناں وتی گوشگ لوٹیں کہ بھئی کورونا یک سکیں سلیں وبائے ءُ بیماری کہ مئے علاقہ پوریں دنیا اتکا ءُ سجیں مردم آئی ءَ چہ متاثر آں، سک باز متاثر بوتگ آں ءُ انچیں مردم شتگ آں کہ آ گپ کنگ نہ باں۔ شریں شریں ڈاکٹر شتگ آں، شریں لیڈر مئے شتگ آں، خاص طور پر قاضی غلام رسول صاحب ءِ وڑیں بلاہیں لیڈر ءُ ڈاکٹر جنید صاحب، مصطفیٰ گچکی صاحب ءُ دگہ بازیں سنگت مئے مارا چہ جدا بوتگ آں، ہمے شومیں بیماری ءِ آماچ بوتگ آں۔ ءُ ما سنگتاں گوشگ لوٹیں کہ بھئی کہ ویکسین بوگا ایں، باز مردم افواہ چلائینگا ایں کہ ویکسین ءَ استیں سائیڈ افیکٹ استیں یا اے شر نہ ایں، اے کوام حساب ایں۔ ءُ بہرحال ویکسین ہر حال ءَ بجنے ءُ ویکسین سک ضروری ایں۔ ءُ SOPs ءِ خیالداری ءَ بکنے۔ ءُ ما وا اچیں اوورآل تربت ءَ را آکسیجن سپلائی کئیں۔ من زانگا اوں کہ اے 15 20 روچ ماہی انت، من چکا آکسیجن سجیں ہاسپٹل ءَ سپلائی کنگا اوں، خاص طور پر سیول ءَ ڈاکٹر لال جان صاحب ایں کہ ہر وقت منی گوما کانٹیکٹ ءِ توکا ایں، ڈاکٹر ظفر صاحب ایں، ڈاکٹر جاوید صاحب ایں، اور بلوچ ہاسپٹل والا، کیچ ہاسپٹل والا، اے منی کرا سب اچھے آکسیجن وغیرہ براں۔ ءُ من زانگا اوں کہ چکا مردم متاثر ایں۔ تو اندازہ بجن 40 سے 50 سلنڈر کہ 2 روچ نہ جاں، 3 روچ نہ جاں، تو اندازہ بجن چکا پیشنٹ آ اچیں اے بیماری ءَ گتا۔ ءُ انو پوزیشن درمیان انچو بوتا، آکسیجن شارٹ بوتا۔ ما اچیں اے سپلائی کت نہ کتا، ہمے ٹرک اتکا، سیمی روچا ٹرک خالی، پدا دوبارہ ما ٹرک لوٹائینتا۔ ما انچو بوتگاں کہ یعنی ہچ وڑا مردم، گیشتر مردم ہرچی کہ ہاسپٹل نیاں، اے مردم لوگا ہاں، لوگا آکسیجن چین جنگ۔